اسلام عليڪم ته دوستو مان آهيان توهان جو پنهنجو پرين پيارو ڀاء رائٽس انعام الله مهر ته دوستو اڄ مان توهان کي ٻڌائيس ڊراما سوپ سيريل ٽڪرار جي اپڊيٽ ڪندس ته مير ۽ موسيٰ ٺهي چڪا آهن ۽ انهن کي بهاول ڏسي چڪو آهي ۽ بهاول ڏسي چڪو آهي موسيٰ کي ٿڪيو به اٿس ۽ بهاول کي ڪاوڙ به وتي آ ته مير سان موسيٰ ڇو ٺهيو آ جي ها بلڪل موسيٰ امتحان ورتو مير کان ان لاء ٺهي چڪو آهي مير سان ۽ هاڻي بخت شيطان ۽ نواب خان نٿو چاهي ته ڪو موسيٰ مير سان ٺهي سمجهي آئو جي ها بلڪل بخت نٿو چاهي بخت هاڻي هڪڙو اهو ڪم ڪندو ڊائريڪٽلي ويندو نواب خان وٽ هن کي بهاول کي چيو اٿس ته سهڻي توکي مات ڪري ڏيندس بخت ويندو نواب خان ڏي، نواب خان ڏي ويندو، سهڻيء کي وٺي بهاول جي حوالي ڪندو، بهاول جي حوالي ڪري ان کي اغوا ڪرائي ان سان نڪاح ڪرائيندو، مير جي عزت ۽ غيرت کي نيلام ڪندو. پوء مير کي خبر پوندي، موسيٰ چيو هوس ته سهڻي موٽ نه آهي. مير چوندو، تو چيو موٽ نه آهي، تو مون سان ڌوڪا ڪيو، ڌوڪو ڪيو. وري مير ۽ موسيٰ پري پئجي ويندا پاڻ کان. هي آهي ڊراما سوپ سيريل ٽڪرار جي ايپيسوڊ 50 250 قسط سمجهي آئو. مان اميد ڪيان ٿو منهنجي چينل کي سبسڪرائب ڪجو لائڪ ڪجو اهڙيون وڊيو ڏسڻ لاء ڏسڻ نه وساريندا الله حافظ thank you.